عليكم ورحمة الله تعالى وبركاته. أحبابي في الله، مرحبا بكم معنا في فيديو جديد. غادي نكملو على بارتي إن شاء الله بإذن الله على ترانسميسيون دو موفمون. ما تنساوش تشتركوا في القناة باش يوصلكم الجديد على بركة الله. هذا إن شاء الله غادي نشوفو سيستيم دو كام إيتيج بوسوار. سيستيم دو كام إيتيج بوسوار. أول حاجة غادي نبداو بها إن شاء الله بإذن الله لا ديفينيسيون. La définition, le système de cam étige poussoir, aussi appelé tige guidé, permet de transformer le mouvement de rotation de la cam ou un mouvement de translation alternatif. Donc, on a un changement de mouvement. Qu'est-ce qu'on a dans la rotation? Qu'est-ce qu'on a dans la translation alternative? Donc, on a va et vient de la tige poussoir. Donc, comme celui des machines à coudre. كما كنعرفوا أحسن مثال هو ماكينه ديال الخياطه كتبقى دير لنا الفا اي فيان وبيان كنسميوها زيغزاغ. غادي نشوفوا واحد لانيماسيون كيف كنشوفوا عندنا موفمون ديال لا كام اون روتاسيون وكتعطينا واحد لاتيج اللي كيتحرك لنا اون ترانسلاسيون. كما كتشوفوا هذا الشيما تاع تقريبا اللي كتبين لنا البرانسيب دو فونكسيونمون. كما كنشوفوا لا كام كدور لينا اون روتاسيون على حساب واحد لاكس وكنشوفوا لاتيج كيمشي لينا كيدخل ويخرج كنقولوا اون ترانسلاسيون. دونك داكشي علاش قلنا ترانسفورمي واحد الموفمون اون روتاسيون لا ياش اون ترانسلاسيون. وكما كنشوفوا كنلقاو واحد الرسول نقدروا نسميوه رسول دو رابير. فاش كيطيح لينا كما كنشوفوا في البلاصه اللي صغيره كيرجع لينا الرسول ليطا انيسيال. وفاش كيوصل لينا البلاصه اللي كيكون فيها الديامتر كبير كتدفع لينا النتيج وكيمشي لينا اون ترانسلاسيون. وهكذا دوالي كتبقى تدور لينا وكتبقى تعطينا واحد الموفمون ديال الفا اي فيان ديال لاتيج. Donc, dans ces systèmes, on emploie parfois des cams particuliers qu'on appelle des excentriques, comme le montre de la file de l'axe de rotation des cams est placé en son centre, tandis que celui excentrique n'est pas placé en son centre. Le mot excentrique provient de latin. بلا ما ندخل في التفاصيل بزاف كنشوفوا بان الا جانا لو سونتر دو لا كام جانا في الوسط ما كنهضروش على هاد اكسنتريك. ولا جانا مديبلاسي على لو سونتر دونك كنسميوه اكسنتريك. دونك هو فاش كتكون لا كام ما مسونطرياش في لاكس ديالها. دونك هاد لو مو اكسنتريك كنشوفوا بان لو سونتر ديالها الي ديبلاسي وما جايناش في لو سونتر ديال لا كام. دونك اون ابيل كام اون رون كي على فورم دان نوف كنلقاوها بيضاويه الشكل. لا كام بو اوسي اتر ان ديسك دو فورم irrégulier ou un disque dont le pivot est décentré. Donc نلقاوه ما مسونطرياش كما شفنا في هذيك اكسنتريك. Dans ce cas, on parle d'excentrique. On appelle tige poussoir ou tige guidée. La tige qui est appuyée sur la cam lorsque la cam tourne. La cam هي اللي كدور لينا اللي بيضاوية الشكل وكنلقاو لا تيج. هاد لا تيج كيدخل لينا ويخرج كيعطينا واحد الموفمون ديالاش ديال الفا اي فيان. كما كنشوفوا حتى كيوصل لينا في هاد لو غران ديامتر عاد كيدفع لينا لا تيج وكيخرج لنا وكيعطينا موفمون ترانسلاسيون. Donc la tige poussoir effectue un mouvement de translation alternative, mouvement de va-et-vient rectiligne. Donc à travers l'animation كنكتشفوا ان عندنا روتاسيون كتخرج لنا ترانسلاسيون. كما كنشوفوا حتى كيوصل لنا لو غران ديامتر عاد كيدفع لينا هاد لا تيج وكيخرج لينا. دونك الشيما نتاعها بيان ديتايي كما كتشوفوا. عندنا لا كام عندنا هذا كنسميوه الكوليسون وعندنا الرسول اللي كيرجع لينا هاد الكوليسون. دونك هذا عندنا كونتاكت ديريكت يعني كيبقى يديبلاصي لينا هاد الكونتاكت ديريكتومون يعني كيقيس ليا جميع لي بوين ديال هاد لا كام هاد الكوليسون هذا. كما كنشوفوا هذه هي لا تيج الرسول وهذه لا كام اكس دو روتاسيون. قلنا اكس دو روتاسيون الا كان ديبلاسي على لو سونتر كنسميوه اكسنتريك. دونك لا تيج دو اتر غيدي اون ترانسلاسيون كيمشي لينا موفمون اون ترانسلاسيون. سي بي سي لا فورم دو لا كام كي ديتيرميني لا فاصون دون سي ديبلاس لا تيج. هاد لا فورم هادي
هي كتعطينا déplacement ديال la tige. Donc il faut généralement un dispositif tel un ressort de rappel pour permettre de la tige de s'appuyer continuellement sur la came. عندنا واحد الرسول كنسميوه رسول دو رابيل اللي كيرجع لينا هاد لا تيج في ليطا انيسيال. من بعد ما كيدفعوا هاد لاكام هذا وكنلقاو هاد لاكام في الديامتر الكبير كيدفعوا لينا، فاش كيطيح في الديامتر الصغير كيرجعوا لينا الرسور ديالنا. Donc les catégories de cam كنلقاو on distingue de la classe principale de cam les cams cylindriques, les cams tambour et les cams disques. Les cams cylindriques à réunir des cams tambour dans une trajectoire de mouvement de translation parallèle à l'axe de rotation. Parallèle à l'axe de rotation. Les cams disques dans une trajectoire de mouvement de translation perpendiculaire à l'axe de rotation. La translation parallèle à l'axe de rotation. La translation perpendiculaire à l'axe de rotation. Le disque commun. Lorsque la tige doit rester immobile pendant un certain temps avant de redescendre, la courbe de déplacement présente une partie rectiligne. كنلقاو كيبقى حابس واحد هذيك لا تيج حتى كيطيح لينا في الديامتر الكبير عاد كيتحرك لينا. دونك هذيك une partie rectiligne parallèle à l'axe du temps. Remarquez que cette came ne présente aucune symétrie, ما عندهاش سيمترية التماثل. Par conséquent, le sens de rotation doit être convenable indiqué par une flèche. كيكون عندنا واحد الفليش اللي كيعطينا le sens de mouvement. Donc ce type de cam est conçu, dessiné puis fabriqué pour répondre à un besoin particulier. Les cas particuliers est bien identifié. Donc la réversibilité. Donc la réversibilité du système. Le contact de la tige sur la cam ne peut être maintenu que grâce à une force rappelée souvent obtenue à l'aide d'un ressort. Une traction sur la tige ne peut donc pas entraîner la cam. Donc هذاك لا تيج ما يمكنناش يدور لنا لا كام. في هذه الحاله هذه كنقولوا بانه irréversible. Ce système irréversible. ما يمكنش لا تيج تدور لنا لا كام، ولكن لا كام تقد تدور لنا لا تيج، تقد تعطينا موفمون ترانسلاسيون ديال لا تيج. دونك فاش ما كتكونش العمليه متبادله واحد كيدور واحد كنقولوا بانه سي ان سيستيم irréversible. كما كنشوفوا ندير واحد ليكزامبل. Dans un moteur à explosion, les soupapes d'admission et l'échappement des gaz sont synchronisés grâce à un système de cam. كما كنشوفوا هاد لا كام هادي كنلقاو واحد غادي يكون داخل وواحد خارج، فهمتي؟ واحد غادي يكون داخل ديما ولا واحد كيسبق واحد. دونك السيستيم هذا كنلقاوه dans un moteur à explosion, les soupapes d'admission et l'échappement. كنلقاو عندنا واحد لي زوبيراسيون synchronisé. Les avantages de ce système. Donc on peut configurer la cam de façon à faire varier le déplacement de la tige d'un mouvement de translation à un autre. نقدروا نديروا la configuration déplacement de la tige en translation. يعني كيتحرك لينا en translation. Ce système permet une réduction considérable de la vitesse. كيعطينا واحد la réduction في la vitesse وكيعطينا il permet d'ajustement précis. دونك كيعطينا واحد لا بريسيزيون فاش في الديبلاسمون ديال لا تيج نقدروا حنا نتحكموا فيها. لي زانكونفينيون ديالها لي بياس سيزين رابيدمون et nécessite un besoin constant de lubrification. لي بياس خاصهم ضروري عندهم واحد lubrification ولا كيمشيو لنا كيديروا لنا مع الوقت. Donc les risques de vibration importants est présent si la cam tourne en grande vitesse. إذا دارت لنا لا كام بواحد لا غرون فيتاس كيكون عندنا مشكل ديال الفيبراسيون. فوندامونتال غادي نهضروا على لا كام على بارتيكول دافوار ان رايون فاريابل. لا لوا سينيماتيك دونطري سورتي ديبون دونك دو لا فورم دو لا كام. ديما لا كام هي اللي كتعطينا هذاك الموفمون. دونك لا كام لا فورم ديال لا كام. On fait la forme de la cam doit être déterminée en fonction de la loi d'entrée et sortie souhaitée. ديما هاد لا فورم ديال لا كام هي اللي كتعطينا هاد الموفمون ولا هاد الموفمون فا اي فيان ديال لا تيج هي اللي كتحكم لينا فيها. كما كتشوف يعني فاش كطيح في البلاصه الصغيره كترجع، طيح في البلاصه الكبيره كتدفع لينا لا تيج. دونك ديما لا فورم شفنا قبيلات بانها بحال الشكل ديال البيضه حتى كطيح لينا في الكرون ديامتر. هنايا عندنا جوج ديال لي كرون ديامتر كما كنقولوا جوج ديال لي طيط.
دونك ديما لا فورم ديال لا كام هي اللي كتعطينا وكتحكم لينا في لا فيتاس ديال الخروج والدخول ديال لا تيج. Donc un système camétique peut être représenté par le schéma ci-contre. On a les entrées et les sorties. Donc entrée, énergie de rotation caractérisée par une vitesse angulaire oméga et un couple C. Ou la sortie, on a énergie de translation caractérisée par une vitesse linéaire V. Donc on a l'entrée, rotation, ou la sortie, translation. Donc les paramètres que le rayon variable déterminer la course, le rayon maximal fois rayon minimum. Donc هذا الريون فاريابل و لو روندومون كما كنشوفوا عندنا سيستيم كاميتيج لا بويسونس ابسوربي كنلقاوها كتكون لنا اوميغا و لو كوبل و لا بويسونس دو سورتي كنلقاوها عندنا في لا فيتاس ريكتيلين اي لا فورس وكنخرجوا من هذا السيستيم هذا كيكون عندنا واحد روندومون وحتى كنحيدوا منه لي بير وكنلقاو عنده غايون فاريابل. Merci pour votre attention. كنتمنى نكون توفقت في الشرح ديال هذا السيستم هذا ونتلاقاو في فيديو قادم بإذن الله والسلام عليكم ورحمة الله تعالى وبركاته.